أقاتل القوم بقلب مهند أذب عن ست النبي أحمد أضربكم بالصارب المحند حتى تحيدوا عن قتال السيد إني أنا العباس ذا التبدد نجل علي المرتضى المؤيد أرهب الموت إذ الموت زغى حتى أباري ميتا عند اللقاء نفسي لنفس الطاهر الطهر بقى إني صبور شاكر في الملتقى إني أنا العباس سعد باللقاء نفس لنفس الطاهر السبت بقى نفسي لنفس الطاهر السبت بقى الله إن قطعتم يميني إني أحامي أبدا عن ديني إني أحامي أبدا عن ديني وعن إمام الصادق اليقيني سبت النبي الطاهر الأميني نبي صدق جائنا بالدين مصدقا بالواحد الأمين يا نفس من بعد الحسين كوني فبعده إن كنت لا تكوني هذا الحسين الشارب المنون وتشربين البارد المئين هيهات ما هذا فعال الدين ولا فعال الصادق اليقيني يا نفس لا تمشي من الكفار أبشري برحمة الجبار مع النبي السيد الأبرار مع جملة السادات والأطهار قد قطعوا ببغيهم يساري فأسلهم يا رب حر النار فأسلهم يا رب حر النار أسلهم يا رب حر النار عباس يعني ذکر توفانی مهدی عباس یعنی ذکر توفانی مهدی عباس آوای غزل خانی مهدی در که محرم کرده ایدانی چگویم عباس یعنی اوج مهمانی مهدی عباس یعنی اوج مهمانی مهدی یا کاشف الکرب الحسین به به چه ذکری آرامش وقت پریشانی مهدی آرامش وقت پریشانی مهدی عباس یعنی پرچمی فوق علم ها نصب است در بیت بیابانی مهدی عباس یعنی آن ذریحی که شب و روز بگذاشت جا روی پیشانی مهدی فرمان روای عالم یعنی ابوالفضل فرمان روای عالم یعنی ابوالفضل فرمان روای عالم عباس عباس فرمان روای عالم عباس عباس یا کاشف کرب الحسین عباس عباس یا کاشف کرب الحسین عباس عباس فرمان روای عالم عباس عباس فرمان روای عالم عباس عباس یا کاشف کرب الحسین عباس شیرین ترین ذکر و نوای عشق عباس شیرین ترین ذکر و نوای عشق عباس شیرین ترین ذکر و نوای عشق عباس زیباترین لحن و صدای عشق عباس روز قیامت آن که دارد پشت حیدر بر روی دوش خود روای عشق عباس بر روی دوش خود روای عشق عباس مهدی به او گوید سلام عبد صالح عبد خدا بود و خدای عشق عباس عبد خدا بود و خدای عشق عباس او محرم اسرار سال الله بوده او محرم اسرار آل الله بوده گردیده از اول کنای عشق عباس گردیده از اول کنای عشق عباس باید به عکس و نام او عرض ادب کرد فرمانده کل قوای عشق عباس فرمانده کل قوای عشق عباس فرمان
فرمانده کل قوای عشق عباس، فرمانده کل قوای عشق عباس، فرمانده کل قوای عشق عباس.